داودي الكسور دواد فرحيق خليف شو عاو حان جوغنا حفلت آدي آد وهر سر اللوو قبطي مقالة دان منيابلوس هادان وحان فرحين شو أن أبرتونتو إيا شئنا ورستو وزيركا قاشان ديقا حسين عرب عيسى كسور دواد فرحيق خليف شو ما تنتهي حسين عاو حفلت دانا كسور قيب كشي أو لوغو تحسيينا اي ولاشان تقتر قطرة سيدو أركتا سيدو سومالي اسكو قطمت مقالة دان منيابلوس والله رنتي وحانو أركا إنو وحي إقلسي رنتي أدبي إيدي رقلسي دكتور قمر وحي أهيد الله نحريست حقي غانيغا هيرو بيك أهيد وادد كي غوستي إني دل كودا كن نقضان وحو قبتان دادك سيدو أنيغا كلاانا ماركت أي خصب نقو نقطة مركا سينا كود دايرنو وحي أن قبن كرنانا أن قبن مركا رير منيسوتنا رنتي عاوة وحي موچيين ماركت سومالي نمدو دي iyo dadka wuxu qabta inay maaragtay ay xasuustaan marka runtii waa fursad aad wanaagsan Mr. Ciise marka muxuu yahay socdaalka aad ku socotid aad ku timid waddanka Mareykanka qaas ahaan magaalada Minneapolis wallahi waxaan u imi actually waxaan ahay California Northern California waxaan ku socdaa marka shaqadeedu cusub inaan bilaabo Soomaaliya marka Minnesota soo maray waxa degan walaashay abahayna wuu joogaa iyo inuu community ga Minnesota arko oo wali ma aadan tagin Soomaaliya ما هذا كسرة؟ سو حالكوا عليك تقرأي وزير كعشان ديك الصومالية هذا أنا أسرة. هذا أنا سعدة. أوكي واحد وش كرتيد صومالي ذو كفير سنة سو أما أجانس كوهلايو إن أي فرسان إمبرامش كان. والله وحن أقول لها صومالي مل ملك استوي شوكان الدنيا ده إن هو تحسستان ولا له الصوماليات كل بعد سنة ما كتلكي إن ما كم تقوين إن ما كنا هستوينا ده تسعاونه إن لحسستو دلكي وقف كستان مارتين وكعيار رول وكقبن كره لها قف كستان مسؤوليت بصارن ملك كستي شوغان إن مارتي هدي أنا تي كرين إن أما لعق أما سبورت أتسيسو بخو حنورن لها دل كني حسوستا وحنا ترى هذا واحد ترى وحنا أسعى ذا سوماليا دبعت بدن كسعته وحاسعى ذا فيمينين وحاسعى ذا باهب بدن سومالي جودي هذا أما غير كذا هالنقدان ديار مقطع هاي ودن عصب أتكتكت أمن عصبنا وهنا أمره ركوجدن بيسي دقال بدن ايه كالسعودان مركز لنا عاسا داد فيرسيد ما او اركتا وحاد حالين كرتيد انه تهي بسيشن كاها دقادي والله يا ورطر اريد شاك هذا مد انا وان كلي حالين كرماها انا وحان كعياريا بارت بان كعياريا قيب بان كقادنيا لكن سوماليا نبو تالا دولة دا شعب كسوماليا سوماليا تشوغي دي بدبا مركز واح لوب بهن يهي ان از سي بارتي تيم اوكالا بارتي وحلوغ قبطو marka waxa weeye in qof kaliya uu leeyahay ma garanaysaa wax ma ka qabanaysaa wax ma aragtay ma aha kus waa ka weyntay qof kaliya marka runtii rajo weyn baan ka qabaa imka dadkan la soo doortay anuu aan kamid ka ahay waad aragtaa directionka ay ma aragtay ay xukuumadda u socoto oo ah in ma aragtay dad cusub oo doonaya in dalkooda wax ka qabtaan dadka kala hayn in la keeno meeshii insha Allah ana support wanaagsan weyna siiyeen dadkii Mareykanka meel kasta joogan iyo Europe iyo you know Africa and everywhere marka aad baan ugu faraxsanahay insha Allah ana you know insha Allah waxaan rajaynayaa inaan success fiican ka keenno okay intaan ku dhahin and thank you one more thing dada ka horeeyay oo positionadan soo mareen marka maxaa adiga kaga duwan tahay oo hadda waa already waa lagu elect gareey waa tahay gaashaan dhiga wasiirka gaashaan dhiga Soomaaliya marka dad qof wax bartana waa tahay waddanka Mareykanka socdo marka dhinacaasna wax yar ma nooga taaban kartaa wallahi horta marka aad wax barato waxay faa'iido u leedahay inaad dadkaaga reerkaaga familygaaga caruurtaada inaad caawisid laakiin dalkaagana inaad wax ku tirtid markaas bay wax barashada qiimo leedahay runtii inaad kaliya maaragtay ku noolaato wax faa'iido ma leedahay at the end of the day marka dadkii iga horeeyay shaqada soo qabteen runtii ama shaqo fiican bay soo qabteen imbaka دكتور فقي و وسيري قاشان ديغا خوري اها يعني شقد وقبتي وشق اد وين مركا انيغا مسؤوليتي سار waxaa way inaan hore u sii wado unti marka runtii aad doog mahsan yihiin shaqada soo qabteen marka inaan waxaan sameeyna wada shaqeynayna marka shaqada iyo halkaagu ma dhamaanin marka ma aragtay insha Allah wasan idii markii horeba as a team you know shaqadeena dhameyno waxa doonaya inaan u mahadceliyo Fadhiye Khalif Show oo adduunka meel kasta laga daawado ay Soomaali joogto waana ku mahadsantihiin inay igu soo dhaweysan Minnesota haddana waxaa agtaada fadhiya Dr. Maxamed oo magaalada Minneapolis caan ka ah aad looga yaqaano
دكتور محمد كسودو فرحي قليف شو عاوة ماشان إيموشن بدنا أسكول جرا وزيركي عشان ديك وزيرك حقينك هذانا وزيرك عشان ديك أنا لجوجو دكتور رد أو إذا نلو تعسينا يا مركو حير لنا عسى مناقطة هم كرتا وما سنت أورتا برنامج كا وحن أم هذا علني يا فرحي قليف شو برنامج كان أورنتي وحياة بدن رر من صوت هذا إنه هاي حياة بدن أوقف مارت أوفا إذا مجتمع الصومالي إن مركز أنا أوصل لابنه إن صدوين توزيرك وزيرك ما أنت وحال لا دورتي حل وين أو أذك أي لا دورتي وحال لا دورتي حل ولبا دجال السودان دجال ده هوا هذا دجال لكن هو دجال سكية كان جورج كوجحيك كجرا ترشيت كاسو توغنيو كان هذا كله جراني إن أنتو حبيت إسكو صاروا يكسو ده حق لي وركا لقي سنة عدو جاي كوا هذانا يعني وحلي بركتي وعسى عدو ما هذانا هنا رجي أديك كهري أي طلاب في عن قادين وحنو كوج جوابينا رجاسي طلاب دي عقادين هنا سي ودو وعاد ماركتي سيد كورنيل كوشيجي هدايو كله إيش نقول فرنتي حدود كا دجالما أفكار أوصل نقول كاراني ونقد حدود كلية قانية الصومالية. مركا هذه أدبانكو جبابيننا ما أنت حفلة تنا أو أحد إن ماركت لغو حسوسته قمر آدم أو هنتي قادي طلابة ما أنت أتقادي سان مدلم مدة نفسدي دي كويسي إذا كنا إذا أرن ما إنه نفسدي نكون مو كوي أيد كويسة لكن وحنا نكون جبابيننا سيد هارلو يري إلى دنتا دنتا ودكين وحقبتا وحد كت جيسا مال عاد نلول في عن كوهي ستي العك في عن عاد وحن كوجو بابيننا وطن بنتي وزير كعشان ديجا إن رجي كهري ماشي أي جوجين عاد كسي ودي دقال كي أي قادين لا دقال لمن دت كا كسي هرجي دا دولة نمدا يو ماركتي ندام كي دولة جا إن ودن كوسون نقدو إن عاد أنت عاد كسر فين كرتان ودنا كعاد كسر فيسان وشاس إيجارين دت كي هري عاد سي ودان حدود كين نقصان نقولن كاران يدين إلى وجارو إلى حدود كي سومالي وكا دكتور محمد وامهات سنت هاي وحن كلا أمها علنا وزير كا قاشان دجا مستر عرب أمانت إنترفيو كان سيء فرحي الشو دمانتين دعوة الملك استعد جوكتان وحن إذن لا يهاي وامهات سنتين أحمد عمر ديري كسو دوا فرحي شو عديقنا انت هدا عن كورستي وزيرك قاشان ديقا ايو مستخدر محمد انت محا كسي دار الهد وحن كسي دار لها مركو هوري وحن مهد بلارون سو تشيدين ايا فرحي شو ايا يونيفرسال تي في او قيب لحال لك قاطا لسعود سينتا حالة ذها قود كسعودة دلكي اني قودها حقي دنبه iya halkani dadka qurbo joogtaasi fiican u xiriiriya haween iyo maalinna heegano ah inuu ku update gareeyo inuu update gareeyo inala socodsiyo hadba waxa ay ku sugan yahay dalkeeni hooyo iyo qurbo joogta Soomaaliya meel kasta ay joogto mahad gaar ah ayaan u celinayaa waxa ka wal mahad gaar ah u celinayaa dadweynaha Soomaaliyeed ee ka soo qayb galay soo dhaweynta wasiirka gaashaanliga isla markaana ra'iisul wasaaraha ku xigeenka iyo ducada loo ducaynaayo ee lagu xusaayo Dr. Qamar Aadan iyo dhaqaatiirtii kale iyo ardaydii kale ee ku gooriyootay Hotel Shamu waxa kale oo mahad ballaaran u celinaya dadka soo qaban qaabiyay xafladan oo koow ka yahay oo in badan in la soo qaado aanan arag Hotel Kan Safari oo aad iyo aad aad iyo aad isugu taxallujiya bilic wanaagsan inuu muujiyo soo jiidasho fiican inuu muujiyo ummadda Soomaaliyeed oo meel kasta isaga timidna ay ku kulmaan ayna ku falanqeeyaan danahooga iyo amuuhooga taas oo ay ka mid tahay sidii wax loogu qaban lahaa abaaraha maanta waddankeena haysta sidii wax looga qaban lahaa dagaalka ay ku hayaan dadka dhalinyarada ah ee la maray habaabiyay ee diin lagu muxuu hayaa marin habaabiyay anan anigu rumaysanahay anigu aniga iska hadlaya nin aniga iga soo rumaysanahay
أنا رومايسناي وحي كل دجالهم يعني الدين هين إن تهاي سياسة أي أبا بولان أو أي هورين يال دد دم بليال كا ودم يداول لشان وحنا كوننا رجل سومالي داخل دكواتو بان أعداد أمهات سنتهاي فرحي الشوعات انترفيو كان سيسي Thank you very much.